تو دیوی ورز خاندوبا صد زخمی دزر فسار دی عمر گرما سخولیا شیا چی در خوندار کانی پزر میں جوڑ دی غار غر پرابرینا درون چیت پی خفا کیجے سکیو بیازد تو سے چم تن درزانا زن ملگری مرگیوڑل علا دامر کو کشلی کشلی و جانتینا نصیحت نمانی علما موشر ما ستارو کوي لنځاو بینا لکه پولیس رو پسې ګرځي لایلو د زلفیات کړي وروړي دینا تور لونګینا اشنشن د خولینا ول زوروي وشتالي زرینا تور لونګینا اشنشن د خولینا ول زوروي وشتالي زرینا ول زوروي وشتالي زرینا غم نہ ڈک زندگی دو دے منشتی دے تو یوری میں جڑوینا شکلا یو کے کلا بولا دے بہانے دکے تبی نبی دینا میرا میں تن شیرینے دے منہ سے گلے ماں کما مینا خور میں دیر ویرتا وکڑے خوب وفا دی جانانا مانی سولینا غامنا موترو پسار کو دے خوشولے پانڈے راکی تاویر کوینا غامنا موترو پسار کو دے خوشولے جامع راکی سارا کوینا اول میں دیر طویل چرکی بور مرو والا اول میں دیر طویل چرکی بور مرو والا پزردی چی زخم کرتا بی بور مرو والا پزردی چی زخم کرتا بی بور مرو والا اول میں دیر طویل چرکی بور مرو والا پزردی چی زخم کرتا بی بور مرو والا پزردی چی زخم کرتا بی بور مرو والا بوڑھاگی شدر سنبھال کا
مایرو ولا د مزړه زخمی کوینا رضوان خوار مخرو سراوی عمران زمان رونا جدا دیزر میں چوینا اول مکشل زندگی شیشول مایان دے ہار چارے وہ وطما شد سابو سترگارو خیشی مو پانڈو کئی دے سفر ترلینا سخولیا شیا چی در خوندا کانی پزڑ میں جوڑ دی غاڑ غاڑ پربارینا ہمیں دے غوڑ غاڑ واندائشا زشر مسجد و یتر عمرہ وگر زوانا تورا لونگینا اشنشن دے خولینا ول زوربے مشتالی زرینا تورا لونگینا اشنشن دے خولینا ول زوربے مشتالی زرینا ول زوربے مشتالی زرینا مختام پریز دے دے چایو دینا والمونا روغلی دینا عید خدا تو تا مبارک وی دے میزو پر وہ سعید سب خاندینا والا چی دیر بندے گرون یو سو مصر زمل گرے دلتا کوانا چی محمود خان پہ خواشو لیجی داشر مسجد وی پا مصر چیو دوینا روشا پزڑ میں گوتک شیشدا لکا ماشو وڑے وڑے سلگے کوینا یو ورزارون پچوٹی روشا مڑاو میں غام کو بیا وہ کہ ارمونینا اول میں دیر طویل چرکی گور مرو والا اول میں دیر طویل چرکی گور مرو والا پزردی چی زخم کڑتا بھی گور مرو والا پزردی چی زخم کڑتا بھی گور مرو والا اول میں دیر طویل چرکی گور مرو والا پزردی چی زخم کڑتا بھی گور مرو والا پزردی چی زخمی کڑتا بھی بول مارو والا مسعود موبائل سینٹر نواب ادا ریلز نیتام پروپرائٹر نوررحمان این بن یمین فون نمبر 0966851010